Thank you. ذرا اپݨا شکل ہوئے۔ شکل لکھا، شکل لکھا۔ ٹھیک ہے نا؟ اچھے حال ہے، ٹھیک ہے یار، میرے طبیعت ٹھیک ہے۔ ادا منت وار ہوں سنگتاں، سلامت بس یار۔ میں شاید کہیں جی واسطے مستا نہیں۔ اچھا، ٹھیک ہے نا۔ بلوچکی۔ ہاں۔ بلوچکی سمجھ آ پئے۔ ہاں۔ مڑیسیں سنگ دل بے وفا، تاں منا رول پھر۔ ٹھیک ہے سر۔ اعتبار کنا اعتبار نوی۔ سنگ دل بے وفا تھو منا رولیسو۔ زیندے مئیں ڳئے خفا تھو منا رولیسو۔ قیدی نمبر 804 والے دت کو۔ ہاں، نک دا کوکا نے۔ ملکونڈ مار سکتے نے۔ جانا نے چھرو سے لائی سے 804 لکھے ہے۔ چھرو اس نمبر دے مالک ہے۔ گڑگانا لکھو والا مر سکتے نے۔ ادھر لائی ود 804 نمبر لکھے اس نے۔ سرائیکی ہے، واللہ یہ جانا جی۔ یکے قیدی 804 چکا، یکے فوج چکا، ݙا کو شے چڑیاں صبرار دی۔ اچھا، اس نے گل نہ چھوڑو، لے نے منو چلے۔ ہاں، مر ڳئے، قیدی 804 ما فوج ہے، صرف تک نہیں رکھیا وہ، ݙا ترا شا برابر ہے۔ بس۔ بس۔ چلو، عابد صاحب برابر بھی مڑ واسطہ کو۔ مانگو خفا ہے کو۔ غریب بندہ ورگا۔ نہ کو چھٹو نہیں کو۔ خوش، خوش ثنا یار۔ جی، بسم اللہ۔ کوئی میݙا سوچ وچار نہ کر۔ نہ پچھی اے حالت کہیں کیتی، ہمدردی دا اظہار نہ کر۔ ہن لوک سیاݨے سمجھ ویسن، توں ہوسیں چن شاکر دا۔ 5 روپے دا لفافہ ادھار، 5 روپے دا لفافہ ادھارا گھدم، تیکوں پتہ تاں ہئی میݙی اوقات۔ جی ہے۔ ایک گھر سستا رمض ہے سر۔ اتنے، اتنے زخم میݙے کول پئے مار ݙے۔ اتنے زخم میݙے کول پئے مار ݙے۔ اتنے زخم میݙے کول پئے مار ݙے۔ کوئی حال میں توں نہ لکا، کوئی حال میں توں نہ لکا، حال نال ݙے۔ جوان ہے، سعودیہ سے کال ݙیندا پئے، ہاں، منی موبائل بݨایا۔ بس نہیں سمجھا نہیں۔ یس سر۔ مشتاق دی فرمائش تے۔ کوئی فرمائش نہیں۔ میاں دا داخلہ بھی ہے، مائک تے برا ہے۔ اشتیاق دا اسپیشلی فرمائش ہے۔ کنا چنی کتی ہے۔ مالک ہی۔ ہاں۔ نہیں، صحیح ہے۔ یہ بے ساز آ یار، یہ کیا؟ یہ بات دوسری ساز ہے۔ جی، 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 جی۔ ما شوکت، ما خپل لوگ ارو ما چین لیگے جنن نوشکے۔ اشیا پردیس والا جننی۔ پاکستان چ کائیں؟ پاکستان چ کائیں؟ پاکستان چ کائیں؟ مڑ تو یہ۔ پاکستان، بس۔ میرا لوگ آ ٹھیک ہے۔ میرا لوگ آ ٹھیک ہے۔ ہاں۔ سعودیہ دے، سعودی طیفہ دے۔ اللہ نال۔ جی سر۔ اس سٹوریج فل ہے نا۔ سرویشی بینٹری دروخ۔